Salam alaikum, coucou les filles, Kerakom, j'espère que vous allez bien. Donc, comme dans une nouvelle vidéo. L'yom d'être comme une vidéo un peu spéciale où jamais où j'ai jamais osé faire une vidéo qui m'a haka. Mais bon, le principe, je fais sur plusieurs chaînes YouTube. وعجبني وعلى بالي باللي انا كشغل كل ما نشوف هذا لو تيتر نقول ندخل نشوف باسكو حنا on a tendance نبغوا نعرفوا كاع on est tous comme ça donc à chaque fois vous me posez des questions هكا وما نريبونديش donc قلت pourquoi pas sélectionner quelques questions indiscrètes donc اسئله جريئه donc كما كنتوا تشوفوا هنايا في انستغرام حطيت لكم déjà d'ailleurs je vais vous mettre mon Instagram هنا ولا هنا parce que c'est là-bas que je passe la plupart de ma journée. Donc voilà, هنايا حطيت لهم un post قلت لهم voilà, je vais vous le mettre هنا ولا قلت لكم posez-moi vos questions indiscrètes. اعطوني اسئله جريئه et franchement j'étais servie parce que on dirait demain كانوا يقارعوا لي فيه il y avait beaucoup de questions واليوم ان شاء الله je vais essayer de répondre على كاع هاد les questions بكل مصداقيه وبكل صراحه. Voilà, si vous voulez voir la vidéo ben restez branchés. كاين بزاف صوالح جامي تعرفوهم عليا. Voilà, la première question, Léo Slatni, peut-être plus de 20 fois, c'est est-ce que tu es en couple? Je ne suis pas en couple. Voilà, non, je ne suis pas en couple. C'est pas ma priorité pour le moment. Donc, j'ai un but في حياتي, j'ai envie de faire des choses, de travailler sur moi. De m'avancer, de m'améliorer. J'ai des priorités à l'hub ou à l'gharam ou à l'ishq ou ainsi de suite. Donc j'ai envie de travailler sur moi parce qu'une fois tu es en couple, là il y a des trucs qui vont changer dans ta vie et tout. Et أنايا دروك راني باغية نخدم على روحي على نور نطور من نفسي. J'ai pas envie de rentrer faire des histoires. Je suis bien comme ça pour le moment. Donc j'attends. Ou déjà il n'y a pas... Pour le moment, ça maquille. Voilà. Mais elle. Après il y a une autre question de Sayah Amel Getli. Merci beaucoup ma chère. Elle n'a pas posé cette question. Après Doudou, elle me dit هل تؤمنين بالحب? Oui. أنايا الحب pour moi ماشي غير حب الحبيب لحبيبه ولا حب الزوجة لزوجها. Pour moi الحب c'est vaste. تبغي خوك, تبغي اختك, تبغي امك, تبغي بوك, تبغي خدمتك, تبغي الناس اللي يبغوك. الحب تبغي داركم, تبغي الناس اللي يبغوك, تبغي الطبيعة, تبغي خدمتك, تبغي تليفونك, تبغي صوالحك. دونك الحب c'est vaste. الحب jamais ما يتليميتا على une personne ولا على شخص ولا على حاجة. ولا الحب il est partout. أنا نخمم كيما هكا. أنا pour moi l'amour il est partout. Je vis avec l'amour, j'aime l'amour, donc je suis comme ça. Voilà. Après une autre question d'un copain, d'un couple a dit t'as fait, j'étais servie. هنا élégante mom قالت لي pourquoi tu as rompu avec ton mari et est-ce que tu peux être avec un homme marié وعارفة. alors là هذه البارح déjà les filles اللي معايا في انستغرام البارح j'ai répondu à quelques questions sur un live. On a le débat طلعوا معايا لي في الاخر وكاع حكاو لي زيسول زعما فريمون اللي ماشي معايا في الانستغرام بغيت تدخل parce que vous ratez quelque chose. Donc là élégante maman elle me demande pourquoi tu as rompu avec ton ex-mari. Bon Loula c'est pas mon mari, c'est mon fiancé, j'ai jamais été mariée. والحاجة الزوجة pourquoi parce que c'est un peu bon, on va dire que أنايا كنت صغيرة في هذيك l'époque, j'étais jeune. و بالك تقلقت, بالك هو il sait pas comment se comporter مع وحده immature. C'est pour ça وقع la séparation صرات. mais jusqu'à maintenant نهضر مع دارهم, il y a pas de problème, jamais تخاصمنا, jamais تواصلنا. Et est-ce ça tu peux être avec un homme marié وعارفة? Non mais ça البارح c'était la catastrophe sur cette question là. تعرفي élégantement tu as fait واحد live البارح تاع 2 heures c'était chaud. Et ben non non jamais de la vie. Donc être avec un homme marié وعارفة كيما هضرنا البارح. il y a des hommes اللي يتلاقوا مع الشيرة ويكونوا هما ديجا متزوجين وما يخبروش لا في ويبنوا لها قصر ويبدوا يكذبوا ويبدوا مناني والشيرة تطيح في قفص تاع هذاك في الشبكة حب تاع هذاك ومن بعد elle découvre. là
سي با فاسيل باسكو سي با فاسيل باسكو كذب عليها باسكو كانت حاسبه بلي هو عازب ولا هو فوالا ديفورسي ولا elle découvre qu'il est marié دونك هادي سي با فاسيل بالك بور تجبد روحها وكاع باسكو الحب سي ان تروك ماشي حاجه سهله لامور سي فريمون ان تروك très fort même ouais très fort moi comme je suis quelqu'un qui aime l'amour donc c'est pas facile et je soutiens toute femme qui a été victime de ce genre de mensonge ou pour les وحده على بالها بلي هذا marié وتروح معاه donc هذه pour moi c'est je peux pas dire le mot c'est ماشي مرة سمحي لي اختي زعما افيك تو مون ريسبي مي انا عارفه بلي هذا متزوج ونعرف على بالي بلي هذا متزوج وبمرته والاخر ونروح نصدم ونحاول نخسر داره انا ما عنديش ماشي شيطان ما عنديش قرون وكعاله ولا بدافر شيطان شو ديزولي باسكو انا عارفه انا غير الشيطان اللي سيباري في اللي خسر الديار ويفركت الناس pour moi une fille qui fait ça سمحي لي اختي مي va voir un psychologue parce que tu te sens tellement inférieur que ما عطيش حقي باسكو عارفه بلي واحد عازم ما يديكش حتى لواحد متزوج بون سي ان سوجي فاسي لقنا فيديو وحده ونقعد نهضر كاع ما نحبسش باسكو سي جو كوني بليزيور بيرسون اللي دو مون انتوراج ils étaient victimes de femmes si je peux appeler ça comme ça une femme اللي خربت لهم دارهم وعلى بالها بلي متزوجوا كاع ودات لها راجلها وطلقتهم دونك بور مورتي روحي سويفي عند بسيكولوج روحي عند بسيكياتر بالك باسكو سي une maladie bien profonde c'est pas que psychologique c'est ouais il te faut beaucoup de thérapie. Alors درو كاين une autre question de أمون نينا 2016 قالت لي اش هي الحاجه اللي تكرهيها في لا فامي دونك الحاجه اللي نكرهها في لا فامي سي لي زيستوار تاع قلتي قالت منا عليها انا جاده روحي كاع ما فامي كاع لونطوراج تاعي عماتي خاله بون ما عنديش خالتي مي كوزين كاع جابده روحي جوغ نهضر معاهم وكاع سي مي كوزين نبغيهم وكاع مي شو با لو جوغ اللي نتصاحب معاهم ونخرجوا في الحباب باسكو جو سي كو ابري سافا كريي دي زيستوار تاع قلتي وقالت ورحتو هذيك ما جاتش وهذيك عرضتوها وهذيك ما عرضتوهاش وهذيك علاه ما قلتي لها هكا ولا ما قلتي لها هكا merci donc عندي خوتي ça me suffit largement même si ma famille j'ai un grand estime pour ma famille mais même دروك on va pas se mentir c'est pas comme avant بكري كانت كاينه هذيك les liens familiaux les la famille جوعان ما دروك c'est plus comme avant الا ما رحب ربك كاين quelques familles اللي ils ont gardé هذاك le lien familial وهذيك المحبه وكاع مي généralement ça انا الكوتي ماتيرنيل كوتي تاع ما مير جي با عندي كان عندي خالي الله يرحمه وكانت عندي خالتي الله يرحمها دونك ما عنديش في كوتي تاع ما مير عندي مي كوزان وكاع مي شاكان الى في سا في كل واحد تزوج له بداره ولاده وابري كوتي باترنيل عندي الله يبارك عمامي نهضر معاهم كون جي لوكازيون كاع مي شو با لو جور تاع نروح عند عمي ونجي عند عمتي كل يوم نو Non mais franchement عندي par exemple عمتي je l'estime beaucoup عندي عمي تاني بالك في كاع عندي deux préférés si je peux dire ça comme ça bah عمتي في داليا je passe par là هذه عمتي نبغيها بزاف وعندي عمي بوعبد الله تاني je l'estime beaucoup voilà ما كوزين تاني نقدم تحياتي لخالتي وعمتي bah ma cousine aussi Nassera je l'estime beaucoup je voilà parce que هي peut-être elle est un peu comme moi c'est le genre اللي elle aime pas trop se mélanger elle garde ses distances وتخلي محبه كيما يقول لك البعد يجيب السلام والقرب يجيب الكلام انا هذه نتمشى بها ودي علمتها لي الله يرحمها دونك الوغ كرال كاتي قالت لي لو كان تلقي واحد كيما باغي قلبك وناويك للحلال بشرط ديري حجاب ديريه سلمي بزاف على لي نبغيكم ميرسي من وهران دونك لو كان نلقى واحد كيما باغي قلبي ديجا انا اللي باغيته قلبي ما يفرسيش عليا حاجه ديجا هذه الحاجه الاولى المفرس عليا انا جو سوي بور لو حجاب ان شاء الله ربي يهديني ويهدي امه محمد اجمعين ان شاء الله جو كونت با فينير ما في هكا سا سي سور مي انايا بور موا ما كانش بنادم يشرط عليا حاجه انا سورتو كونت يساجي دو حاجه تاع دين حاجه تاع ربي وحاجه تاع الدين وهذه سي انا بيني انا جو بريفير 1000 فوا وحده ما دايرش حجاب ولا وحده دايره حجاب ماشي الا با اونفي ودير صوالح بالك اللي وحده متبرجه ما باليش دير ما ديرهمش دونك انا افون تو بور موا الدين معامله الدين تربيه الدين اخلاق
كنتش عامل حاجه وابخي الحجاب شي شرط مانيش نقول انا منا ولا نفتي ولا حاجه ولله. ان شاء الله ربي يهديني وان شاء الله نتلاقى مع راجل اللي يكون في كاع المواصفات وتالمون نكون نبغيه ندير على بوركوا با با savoir. Alors après une autre question, pourquoi tu me plais beaucoup Ibtissam. Merci mon amour. كنت مخطوبه افون وي على حبستي لي لايف تاع الفيسبوك. انا كنت ندير لي لايف فيسبوك ديجا انا الاولى جيتي كوني في الجروب دو مرام. دونك لو جروب دو مرام اللي نبغيه بزاف سي جي باسي دي سواري تماك. سيتي فريمون دي سواري كنا نفوتو. كنت ندير دي لايف دو 3 اور. C'était extraordinaire. On partageait plein de choses, on parlait de tout. Il y avait franchement on a هذوك لي لايف تاع مرام هذيك ليبوك والله العظيم لا جو بلور. هذيك ليبوك تاع مش عارف il y avait beaucoup de belles choses في هذيك ليبوك. Donc bon désolé les filles. Donc voilà, c'était pour cette cause اللي صراو بزاف صوالح اللي حبست عليهم لي لايف. ابخي دروك je suis sur YouTube et c'est trop bien تاني. Sinon عندي sujet صح باش تسالي en privé. T'as un copain, pourquoi tu veux quitter Pau? Alors je veux quitter la région Hadiga اللي حدا Pau parce que je n'aime pas. Voilà, je n'aime pas cette région et j'ai envie de changer. Pour moi ici il y a rien ici, voilà. C'est trop calme pour moi. Voilà, نبغي بلاصه اللي فيها لا في فيها وين تلاخري فيها بزاف صوالح et ici je n'aime pas du tout. C'est pour ça que je vais quitter. عندي سؤال بصح انتي فنة. ميرسي حبي. طون بوا جو سوي ا 79 دروك نقصت. ما عندي سؤال برك فرحت كي طلعتي عند ليلي كنتي غاديتي كي كنتي وحدك هنا ان شاء الله تلحقي لي واش راكي حابه. ميرسي اسي العمر. ميرسي بوكو مون امور. ايكوت هادي ما غاديش نقراها باسكو البارح هضرنا عليها ثاني. Après une autre question. Excuse-moi pour cette question, mais je pense toujours à ton papa. Il vit seul ou bien il s'est remarié. Excuse-moi. Donc, qui m'a goûté le barah, mais il n'y a pas de problème. Et merci d'avoir pensé à mon père. C'est gentil. Et ben mon père, il s'est pas remarié et il est contre cette idée. Il veut pas. Donc, il est contre, il veut pas. C'est son choix. Autre chose, il vit pas seul, ça c'est sûr. Il vit avec mon frère, avec sa femme et avec ses enfants. Et il est bien entouré et il vit chez lui. Donc mon père, comme عارفين بويا راجل كبير, c'est pas un jeune ou là, donc pour lui venir ici en France ou maintenant non. Donc هو déjà غير جا les frontières qui راهم بالعين. Sinon une fois يحلوا les frontières, il va faire des va-et-vient parce que il possède un visa, il n'a pas les papiers pour pouvoir venir d'Alouak. Mais lui une fois يحلوا les frontières, il doit faire des va-et-vient كيما قلت لكم. هو كيما عارفين كاع les parents âgés, ils préfèrent rester chez eux bien au calme. Oui, il est bien entouré alhamdoulilah. Voilà. Merci d'avoir pensé à lui. Ould Brahim Karakash. Sinon أكتر موقف محرج صرالك جامي تنسيه. Bon خطرة أنا وحدة صاحبتي je vais pas citer son nom. رحنا نعزو. C'était ça. C'est ça. avec كانت فيها طبيعة خاصة. surtout هي صاحبتي هذه اللي كانت تحشمني. رحنا نعزو وفي الجنازة جانا الضحك. الناس تبكي وحنا جاينا الضحك وشي قاعدين. غطيت وجهي بالشعر وبديت نضحك. علاش وحده كانت تماك ضحكتنا. C'était ça مزيان ما فاقوش بينا مي c'était ça حشمت روحي داك النهار. شدت لي على وحده ضحكتني. ما قاديش وشغل c'était عيب. Je sais que عيب mais des fois تصرا. Alors une autre question. Je t'aime beaucoup. Merci. شحال من مرة حبيتي في حياتك؟ Je sais pas. أنا بغيت نقول لك نموت عليك ميرسي. حسبتكم عيطتي الثانية. Merci mon cœur. On te voit. J'adore ton bracelet. Merci. Donc tous mes bijoux viennent de chez Younes Bijoux Oran. Choupo en face Adel Shop. Alors t'es toujours mariée? Moi j'ai jamais été mariée Chanez Chanou. En tout cas, Rabbi Handik, merci, mais j'ai jamais été mariée. عندك حبيبك non. Moi c'est plutôt une faveur. ما تغيبيش علينا والفتك à chaque fois نجي نشوفك كاش لايف. Oh merci كرام, t'es mignonne ma chérie. Réponds-moi. ما عنديش من سقسي بغيت نقول لك نحبك بزاف. Il y a trop de messages d'amour. C'est abusé. Non, j'ai aucune question. بنت لها دوك جاي زمر عليا انا.
Voilà. Alors moi j'ai merci. تفكري في الزواج حاليا البارح déjà في la vidéo اللي درناها انا وفادية on a parlé que de ce sujet. Donc moi pour l'instant قلت لكم je ne me sens pas prête du tout pour l'engagement et pour le mariage. انا دروك ما رانيش باغي نتزوج، ما رانيش نفسيا وكل شيء مانيش واجده المسؤوليه. الراجل واش ديري له هذيك نو نو دروك نو امبوسيبل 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 دروك امبوسيبل. على بالي بلي دروك الا زعما شغل جو مو سوي فورسي وتزوج على بالي بلي جو في فيفر لونفير ميم سي جو في تروفي ان هوم مانيفيك مي مانيش باغي نغبن ود الناس معايا. بور لانستون جي با انفي j'ai envie de prendre mon temps, de me reposer, de faire mon deuil tranquillement, de me كيما نقولوا travailler sur moi. Pour moi الزواج حتى نكون مقتنعه 25 ans 26 ans 30 ans 35 ans c'est pas l'âge qui définit. ويت ما عندناش حنا اون ريغل قال 20 ans اللي تكوني متزوجه، 25 ans يكون عندك زوج ولاد، 30 ans بديتي تخطب بنتك. سي با هادو القواعد داروهم غير المجتمع اللي اخترعوا اسماوات واخترعوا دي زاكتيكتيف ما كاينينش كاع كيما هادي تاع بايره مطلقه هجاله. هاد صوالح المجتمع دارهم، ما كاين لا في دين لا في ثقافه لا في تاريخ، دارهم المجتمع. دونك انايا جو سوي كونتر هاد القواعد اللي مدايرين تاع وي في لي 20 تليق تتزوجي، في لي 30 تولدي، في لي 40 تخطبي لولدك ولا لبنتك يخطبوها لك ولا سا سي موا نو. جو سوي بور لو مارياج، جو سوي بور الحلال، مي دروك ما رانيش واجده الله غالب. مانيش باغي نتزوج باش او بو دو 3 موا 4 موا ولا ميم با نقعد نمرض في ولد الناس ونكره له في حياته و نو نو. دونك جو بريفير ريستي كيما راني جو سوي بيان. ندير صوالح اللي راني باغي نديرهم ومن بعد انا ربي دار شي حاجه مرحبا. فوالا. Alors, s'il te plaît, جاوبيني في البريفي, j'ai besoin de toi. Ok, ma chérie, normalement c'est bon. Il n'y a aucune question, mais je voulais juste te dire je t'aime. Merci. Nari 43. Top. Tu es amoureuse. Tu as l'amour ou là? Quel est ton genre d'homme? Mon genre d'homme, déjà la première des choses, il faut qu'il soit un homme. قلتها déjà البارح. Donc pour moi un homme, la dernière génération هذه تاعنا, il y a plus de sexe masculin que d'hommes. Parce que être un homme, c'est avoir des valeurs, des principes. C'est راجل ماشي جنس ذكر. دروك كاين بزاف كاين رجال الله يبارك كاين، مي كاين اللي غير داين جنس ذكر ما عنده حتى حاجه تاع رجال. دونك انا الحاجه الاولى اللي يكون عندي اللي يكون راجل فيها يحترمك، فيها يبغيك، فيها يخاف ربي فيك، فيها ما يبغيش عليك، ما يبغيش على اخته، ما يبغيش عليك، فيها ما يحقرش، ما يظلمش، ما يكرهلكش حياتك، ما يرديكش. كاين بزاف صوالح راجل ولد فاميليا يخاف ربي. دونك بور موا مون جور دوم الاولى انا جو مو باس با سور لو فيزيك. انا المظهر هو الحاجه تاعي. باش نقول لكم ندي واحد ماذا بيه واحد يكون مقبول فوالا، بصح ماشي نقول لكم واه لا هذا ماشي شباب ما نديرش با كوم سا. موا لا بوتي لو فيزيك سي حاجه تاليه. كي نبغي نزعق ولا كيما لا ديرنيير فوا سور لو لايف تاع وسط لي كنا نزعقوا تماك. مي بور موا انا الحاجه الاولى ان كي ماسوم اللي على باله راه باغي ماتور وديجا داير حياته. انا مانيش ما نكذبش عليكم، انا ما حلفتش ما نقعدش دروك تسمع بيا الفله راني نقول هكا تجيفني. بريف ما غاديش نقعد انا كل ما زعما واحد ماشي واجد نقعد انا وياه نبنوا بالحيه ومن بعد التاليه يتلقى خد اخرى. نو انا دروك اللي واحد ما نكذبش عليكم جو دي لا فيريتي. دروك اللي واحد يكون سي بون دار حياته، دار سكنته، دار بون راح نقولوا دار سكنته، دار صوالحه، انا نجي ديريكت نتزوج به نبني معاه من بعد بلو طار. لا بغا يزيد يطور وي جو سوي لا، مي باش واحد نبني معاه كلشي من الزيرو نو ما نكذبش عليكم. باغي واحد واجد قاضي ماضي. Voilà. Après le physique, ça oui, moi je préfère par exemple les bruns que les blancs, mais هذا c'est un plus. Je préfère les grands que c'est un plus, c'est moi. ماني نقول حتى حاجه. après صوالح ما كاتب ربي وهذا الشيء خلق ربي ماناش نعايبو ولا حاشا ولله. مي بون انا شويه 170 جو بريف وانا نلبس طالون بزاف. دونك جو بريفير واحد يكون طويل باش هما كي نلبس طالون نلبسها اليز ونشوف الفوق ونشوف شتات. سي با ميشون والله العظيم. ديجا تو سكي بتي مينيون ماشي نعايب على الكسار ولا مي زعما انا شاني باغيه يا خوتي، انا شراني باغيه.
Alors, واش هما طموحك؟ ما هو واش هو طموحك؟ كيسموك Nina Nada. Donc Nina Nada, je suis une personne très ambitieuse. أنا إنسانة طموحة بزاف. أنايا le genre de personne اللي باغية ندير كلش et n'importe quoi. تلقيني في لو مود دو بوتي، تلقيني باغي ندير نقرا، تلقيني مول القرايه نقول لكم لا راني باغي ندير انفيرميير. دونك j'ai envie de tout faire. Donc pour l'instant الطموح تاعي c'est, pour ne pas mentir, c'est améliorer ma chaîne YouTube, avoir plus de notoriété, avoir plus d'abonnés, power la chaîne تاعي, je serai plus connue. Je vais pas mentir, نقول لكم الصح, déjà ça se voit que je travaille sur ça, je fais des vidéos régulièrement et tout. Donc non, قولي coucou. Coucou, merci les commentaires. Ah oui, elle est trop gentille. Merci, vous avez été super gentille. C'est trop belle, c'est trop belle. Donc voilà, les filles goûtent comme دونك والحاجه طموحي الزواج راني دروك شو ان تران دو ترافايي لواحد الحاجه دوك من بعد ان شاء الله ماشي دروك ما نجمش نهضر عليها. دونك اون فوا جو كومونس ا فير لي شوز بيان كوم يل فو اي تو. دونك لا جو في كومونسي ان شاء الله نقول لكم فوالا ان بروجي جو ترافاي سور ان تروك Après, طموحي الثالث هو j'ai envie de faire des études ماشي من la spécialité تاعي. Donc j'ai envie de faire des études d'infirmière. Ça me tient à cœur, vraiment, j'ai très envie de le faire. C'est pas pour l'argent, ni pour... parce que c'est plus... j'ai vécu un truc في حياتي اللي j'ai pas envie de pleurer, mais j'ai envie de faire infirmière. Désolée les filles, اليوم كنت بزاف هاد لا فيديو خرجت لي في المشاعر. Donc قلت لكم j'ai envie de faire infirmière pour parce que ça me tient à cœur. Pour des raisons personnelles, شوية. J'ai pas envie de pleurer. J'ai pas envie de pleurer. أنا نضل الطاقة الإيجابية وكاع ودروك راني نندب. Bref, قلت لكم باغي ندير infirmière parce que ça me tient à cœur, parce que pour moi c'est un travail très noble qui m'a le médecin. Je ne peux pas faire des études en médecine, mais j'ai envie de faire des études d'infirmière et je vais, Inch'Allah, une fois comme le projet هذا projet personnel, professionnel, pas personnel, désolé, professionnel تاعي dans un truc اللي قريت عليه وكاع. Donc une fois نحل هاد الحاجه راني باغي نحلها. Donc Inch'Allah vous allez tout voir. Inch'Allah من تماك نجم نبدا في les cours de ces 3 ans. Je me suis renseignée, j'ai cherché des écoles وكاع. Inch'Allah d'ici l'année prochaine ou là je vais commencer à faire ces études et j'ai envie de travailler dans le domaine médical pour donner le sourire, pour aider, pour beaucoup de choses. Pour beaucoup de choses. Inch'Allah un jour je vais vous raconter tout, mais voilà. سمحولي بكيت اليوم. Sinon, إكرام بن دياب قالت لي كوكو ما بال انتي ويت تضحكي اي طول الطون، مي نحسك صرات لك حاجه في حياتك كبراتك على لاج تاعك شهيه. جو تفي وقتها لا كيسيون. دونك إكرام ما كوبين، انا الحاجه اللي بدلتني واللي كبرتني بين ليله ونهار سي لو ديسي دو ما مير. Je l'ai très mal vécu. Il m'a forgé, genre la séparation de ma mère, elle m'a forgé. كنت بنادم والله العظيم صدقوني بالله كنت بنادم وليت بنادم. Pour de vrai, hein. كنت بنادم وليت بنادم. Donc la séparation avec ma mère, elle m'a forgé, elle m'a fait de moi une autre personne. Donc c'est ça. C'est ça le truc qui... Et ça m'a rendue plus forte. Parce que pour moi, perdre un être cher et surtout perdre sa mère, et pour moi ما كانش حاجه تضر اكثر. ديجا دروك نقول لهم كي كنا نهضر مع لي فيك سوا يرسل لي دي ميساج sur انستغرام اللي عندها بروبليم اللي منا ميم في ما في بريفي بارفوا كي هكا في صوالحي انا كي نخص ما على باليش كي صرا لي حاجه ولا جو مدي انا جو سورفي لا مور لو ديسي دو ما مير. انا راني عايشه بلا ما الضر اللي ربي عالم به. دونك اون بيرسون تي ولا انت ولا منا مي جو مون فو. t'es là, t'es pas là, je m'en fous. انا ما عنديش راني عايشه. جو ريفليشي كوم سا والله العظيم. اون فوا البنادم يوصل لواحد الدرجه من الالم
et الصوالح الاخرين من بعد ما يولوش يضروك. C'est ça qui fait de toi une femme forte et avec du caractère. Une fois تدوقي واحد لا دوقكم اخوتي لا دوقكم زعما كان غير نقول لكم اللي كيفي راه ما عارفينش راني نقول. Une fois t'as واحد un certain degré de douleur, les autres douleurs ما يولوش يضروك. C'est comme ça. المهم خلينا نزيدو نقرو لي كيسيون. واش طموحك سي قريتها. مستغسي نقول لك حنا كاع نتبعوا كاع لا فامي. ميرسي امين 31 عندك سبا عندك حبيب عندك الله يبارك عليك اختي نور. ميرسي حبيت. تي ديفو الوغ مي ديفو سقستني ايمان 7 سقستني بزاف لي كيسيون. Donc mes défauts, j'en ai beaucoup de défauts comme toute personne. عندي des défauts, عندي كيما كاع الناس نسي نخدم عليهم. وانا جو سوي لو جور اللي كي يكون فيا ديفو نقول وي انا عندي هاد لو ديفو. عندي j'ai une certaine manie de décrire mes défauts. وكل خطره كل ما نقص من ديفو نقول هذا 50%. بعد نعطيكم واحد لي تكنيك نديرهم بالك شي زعما هبيل مي ça marche vraiment. Donc mes défauts انايا mon défaut numéro 1, je suis une femme enfant. C'est un défaut pour moi انايا même si j'ai 25 ans mais déjà la preuve comme j'arrive pas à me marier et tout, pour moi je suis encore un enfant. تربيت انا صغيره في الدار, تربيت لا بلو جون, خوتي مقلشيني. انا دروك والله العظيم خويا كبير عليا ب 19 يلعب معايا بحد الصوالح ولدي جور في دارنا دايريني بيبي. هادي اللي مخليتني توجور اون فام انفون. دونك ميم مع مون بارتنير ولا جو غارد توجور هذاك ليسبري دونفون. ما بغيتش نكبر même si je fais genre je suis sage et mature et tout, mais d'un côté je suis une femme enfant. نبغي يتهلاو فيا ما بغيش يخزوني. انا اون فوا ديري لي هكا نبدا نبكي نجمع في قنت كيما الغنيه نقعد نبكي. جو سوي كوم سا. دونك سا سي ان ديفو. الحاجه الزوجه مون بير ديفو pour c'est mon deuxième pire défaut, c'est je me donne trop. je bon هذه بديت نقص منها مي كنت je prends trop sur moi. déjà par exemple تقولي لي حاجه تضرني نسكت, ديري ديك نسكت. je prenais trop sur moi. Après un autre défaut تاعي par exemple كي ديري لي حاجه ما نهضرش ومن بعد نطرطق. كي نطرطق نخسر. نجيب الاول الثانيه نجيبها الاولى. هذا سي ان ديفو اللي قبل الاولى تهضري. انا هذه ما مضروك راني تقولي لي لزي نهضر نقول لك على قلت لي هكا. بريف كاش سي بون. هي لا غروند بيتيز اللي درتيها في حياتك؟ لا غروند بيتيز اللي قلتها درك جي ترو بري سور موا ان سيغتان مومون في حياتي بور اون بيرسون. درت بزاف صوالح اللي انا درتهم بحسن نيه وندمت عليهم باسكو لا بيرسون ان ميريت با. حاجه ندمت عليها سي هل سبق لك سي بون نورمال ميك خدعني كيفاه طلعتي فرنسا حكيت لكم في لا فيديو. الوغ هل تعرضتي للتحرش؟ سقستني نور وين بيغ. دونك تحرش كيما زعما كتاع برا مقابره ولا وي بوان كوم تو الموند سي اون ابل زا تحرش. ابخي وي بارفوا وصلوا حتى شغل تاع يشدك من يدك وكاع صاويه وي. الوغ اش سقستني حكي لنا. بون ممكن تتزوج مع إنسان فقير أو متوسط الدخل لكن يتقي الله. وي بون يتقي الله. هذه سي واحد يخاف ربي. أنا بور موا سي حاجة باغمي الوالا. مي واحد فقير ولا جو سي با فرانشمون جو سي با. لو أن أمك على قيد الحياة ماذا تقولينها في كلمة؟ يا اختي درتوها لي بالعاني ولا كيفاه؟ يا اختي ولا ما كنت باغا نقرا كيسيون هذه جات غلطه وقلتها بالفور. Ben je lui ai dit que donc نقول لها que que ma vie est terrible sans elle. Voilà. Désolée والله.
sinon اختي اسمها نور وين غير سي لا ميم بيرسون قالت لي انسان او انسانه مستحيل تسمحي له. كاين دو بيرسون في حياتي، اون في و اون في et un garçon ما نجمش نسمح لهم. الله غالب même si j'essaye mais je ne peux pas. Je ne peux pas. وراكم عارفين رواحكم شكون. و سي اون في وبنادم شيره وشير ما نجمش نسمح لهم في حياتي ابدا. ميم سي بالك نسمح لهم زعما تاع نولي نهضر معاهم وكاع بالك، مي جامي ما نجم شغل انغاجي معاهم في حاجه ولا باسكو داروا صوالح اللي امبوسيبل نسمح لهم. ميم سي جو سوي كالكا كي باردون. الناس اللي يعرفوني بالك عم يتفرجوا يساف كومون شوي جو باردون بارفو ولا يديروا لي حاجه ننسى ميم بلي دابس مع داك بنادم ولا. مي سي دو بيرسون لا داروا لي حاجه اللي impossible même si dans une autre comme impossible je pardonne هاد les deux personnes. الله غالب. alors وجهي كلمه لانسان قام بايذائك. هذه غير هي راه كاتبه كاع هاد لي كيسيون. دونك كلمه اللي بنقول غير حسبونا الله ونعم الوكيل. جو دي كو سا. و دكا بنادم اللي ضرني هما سي دو بيرسون. بون سي بلوس لا في كو لوم. هادي لوم ما نقول له والو داكور جو دي ريان. مي لا في توجور نقول حسبنا الله ونعم الوكيل. الحاجه الزوجه كاين شغل كيقولوا لي حاجه ولا يجيبوا لي حاجه تاع صرات ولا منا ولا سي اون هيستوار ان بو جو با تو ديفوالي. نقول غير اللهم ارني عجائب قدرتك في داك البنادم باسكو سا ما في ترو مال. فوالا. ابخي تبغي الدراهم ولا شعرك؟ بغي الدراهم. بدنا نشري بيروكا غسولي في الترك. نبغي الدراهم ما نكذب. جادور لارجون بيسوس ماني. جاب ترو لارجون. وي سي لاباز. انا كاع عايشين بالدراهم ونكذبوا لروح. انا بنادم نبغي، انا انسان نبغي الدراهم في خاطر نشري ساعه رولكس في خاطري بزاف صرا يقولوا من الماني. انا مون بونور يسو في افيك لارجون. فوالا شوي لو جور دو بيرسون اللي نبغي نشري صوالح غاليين بزاف وكاع اي هاد الصوالح يقرب الناس ليك. احكينا على تجربتك في الحياه. واش هي النصيحه اللي تعطيها لنا على الثقه؟ نحبك عمري. شيماء كويزين مستقانه. ميرسي ما شيري تاني نبغيك. هل خانوك اقرب الناس؟ وي وي مالوغوزمون. اي حكينا على تجربتك في الحياه. تجربتي في الحياه دوك كاع اللي حكيتها ما فهمتو شويه. واش هي النصيحه اللي تعطيها لنا على الثقه؟ النصيحه اللي نعطيها لكم على الثقه جامي ما ديري كونفيونس. مي جامي دو لا في. جامي دو لا في. بالك اون بيرسون من حنا بنادم ما نجموش ما نديرو كونفيونس في حتى واحد. لي مافيو يديروا لي كونفيونس في نساهم ولا في لور برا دروا ولا. دونك اللي تعرفي وين ديري في من ديري كونفيونس. مالكش تحي على راسك. ما تصيرش كي ما تصرالكش كيفاش باسكو انا دخلت في حي. الوغ وي جو سور tous les jours sans maquillage tous les jours. شحال وزنك؟ قليت. احكي على عائلتك. شنو نحكي على عائلتي؟ سي باست. انا نسقسيك الا قابله بالخطبه ولا لا. ربي يفرحك حبيبه. بس هضرنا على السوجي. تي لا كوبين دو فايزه. وي عندك كوبان سي بون. حنبوك شاوله الريجيم اللي درتيه ونقصتيه وشحال؟ حطيتها لكم في انستغرام. دونك الريجيم اللي نقصت بيه حطيتها لكم. شحال تعجبيني بزاف. شحال ملي راكي في باريس ام كون فرانس ولا راكي باغي تدخلي للبلاد؟ بون البلاد سي با بور لو مومون اي ça fait 3 mois que je suis là. يعني هذاك الشيء لا. on voit dans tes yeux une petite tristesse malgré la joie que tu dégages. ربي يحفظك الزينه. ميرسي مام هارون. نبغيك حلوه. ميرسي. كي تجيك بدر بيوتي. بدر بيوتي سي ما كوبين. سي mon amie. c'est mon amie depuis des années. ça fait presque 10 ans qu'on est copines. والحمد لله. Bon, les Mirage Badr Beauty, c'est esthéticienne sans chirurgie. Elle est spécialisée dans les traitements de la peau. Donc, Badr Beauty, fait Wahranjaya. Elle fait un excellent travail. C'est pas parce que c'est ma copine. C'est Anna déjà Medlha Wajhi Bla Mankhaf. Donc, Badr Beauty, Mina Meki, c'est ma copine depuis des années. قرينا في الليسي من première année وطلعنا الجميع عندنا la même spécialité وبدنا la spécialité في رحبة. Donc, c'est ma copine depuis des années.
Alors, l'erreur, Selma Srin, bisous ma copine. L'erreur que tu as regretté le plus avec un homme et si on fait machine arrière, tu l'assumes. Alors, l'erreur que j'ai faite, c'est de trop donner pour une personne qui ne mérite pas. Donc, j'ai fait des sacrifices que je ne devrais pas le faire. Et si je fais machine, j'assume pas. Non. Après, cuisine, Saphir, ma copine, elle dit صاحبتي صاحبتي جوجو je passe par là, جيجي la fiesta, je t'aime ma copine. حبوك انت بروحك جريئة شكون يتجرأ أكثر منك. Voilà, كي يكون عندك صحاباتك يسويوك شي يكذبوا لك. Donc voilà les filles, c'était toutes les questions, c'était la dernière question de صاحبتي. Merci de m'avoir suivi حتى لهنايا. Désolée, il y avait des ondes positives, des ondes négatives, donc je m'excuse d'avance. Même si donc comme sur la vidéo, donc je m'excuse à la fin aussi. Donc merci de m'avoir suivi. Au revoir, à la prochaine vidéo, Inch'Allah.